اتھوں جیہڑا پوٹھا ہے نا جی، او 2 کلومیٹر ہے۔ تساں بورڈ پر چیک کری سکنے جی، پوٹھا بنگش وی 2 کلومیٹر، پوٹھا شیر وی 2 کلومیٹر۔ بیک سائیڈ تساں کی نظر آئی ہوسی جی دریا ہے، دریائے جہلم۔ ارد گرد جیہڑے گھر لگنے سن، تساں چیک کرائے، اگے گئے ہیں جی، گھر ختم ہوئی گئے۔ تاں اتھوں اساں بڑے اوکھے نکلتے ہیں جی، اے جیہڑے گھر ہے سن، بڑے کلوز سن۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ کہنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ اساں ایک باری پھر حاضر ہوئے جی۔ اج اساں موجود ہاں جی سیاخ روڈ پر، اور جس جگہ موجود ہاں جی او ہے لسا بازار۔ بیک سائیڈ تساں نظر آئی رہیا سی جی لسا بازار۔ اج اساں تساں جی بیسیکلی ویڈیو چیک کراساں جی، او ہوسی ہے جی پوٹھا نی۔ تے اتھوں جیہڑا پوٹھا ہے نا جی، او 2 کلومیٹر ہے۔ تساں بورڈ پر چیک کری سکنے جی، پوٹھا بنگش وی 2 کلومیٹر، پوٹھا شیر وی 2 کلومیٹر۔ اساں جیہڑی بیسیکلی تساں ویڈیو چیک کراساں، اوور آل پورے پوٹھے نی ہوسی ہے جی، اسی بنگش وی ہوسی ہے اور پوٹھا شیر وی ہوسی ہے۔ تاں ہن آئی جاؤ، اج تساں چیک کرانے ہیں جی پوٹھا۔ جی مہاڑے دوستو، تساں ویڈیو چیک کری ہے جی پوٹھے۔ اساں جیہڑی ویڈیو شروع کیتی سی، لسا بازار سے شروع کیتی سی، تے اس ویلے اساں پہنچی ہیں جی پوٹھا بند پر۔ بیک سائیڈ تساں کی نظر آئی رہیا سی جی دریا ہے، دریائے جہلم، منگلا ڈیم سے نظر آئی رہیا سی۔ اس طرح پانی بڑی تیزی نال اپر آئی ہے، پچھلے دن اساں اتھوں بند پہ پانی چیک کریا سی، اس ویلے اتھوں پانی نظر ہی کون سی اچھنا سی۔ ہن جے نال آئی ہے جی بالکل پانی، ہور کچھ دیہاڑیاں جیہڑا پانی ہے اس بندے نال لگسی ہے جی، کیونکہ پوٹھے نا علاقہ جیہڑا ہے نا، اس پانی نے اندر وی اچھنا ہے۔ ظاہر ہے ہن اتھوں مکان شکان تک کون رہے، اے کہ آبادی کول پانی جانا۔ تے باقی اساں اے جیہڑی تساں فوٹیج چیک کرائی جی، اے مین روڈ چیک کرائی سی، مین روڈ پر ایک سائیڈ پوٹھا شیر سی تے ایک سائیڈ پوٹھا بنگش سی۔ تے ہن اساں جاساں جی تساں کی پوٹھے نی گلیاں وچ، محلیاں وچ، اتھا جاساں مختلف اساں محلے چیک کراساں، پوٹھے شیر نے وی ہوسن اور پوٹھا بنگش نے۔ تے ہن آئی جاؤ اساں نال، تساں کی چیک کرانے جی پوٹھے نا گراں۔ ماڑے دوستو، تساں ویڈیو چیک کری رہے جی پوٹھے شیر نی، یقیناً تساں انجوائے کری ہوسو۔ اے جی تساں چیک کیتا جی محلہ، اے سی ہے نادر تے بہادر محلہ۔ اساں اے آئے ہاں جی لسا بازار سوں نکلتے ہیں اور فرمان روڈ پر آئے ہیں۔ اس طرح جیڑا بھی ایریا ہے سی، جیڑا بھی گاؤں ہے سی، مین روڈ جیڑی ہے سی، گلی ہے سی، اس نے چیک کرائی۔ اس نے ارد گرد جیڑے گھر لگنے سن، اس نے چیک کرائی۔ اگے گئے ہیں جی، گھر ختم ہوئی گئے۔ تاں اتھوں اساں بڑے اوکھے نکلتے ہیں جی، اے جیڑے گھر ہے سن بڑے کلوز سن، تاں گلی بڑی کلوز سی۔ ظاہر ہے اس ویلے پرانا دور ہونا سی، پرانے دور چ تے ظاہر ہے اک بندے نا راستہ رکھی ہونا سی، اک بندہ آسانی نال گزری جا۔ تاں ہن ہے کہ گڈیاں نا زمانہ ہوئی گیا جی، موٹر سائیکلاں نا زمانہ ہوئی گیا۔ ظاہر ہے پھر جا فیصلہ رکھنا پینا، او گڈیاں موٹر سائیکلاں رکھنا کہ گڈی تے ٹرالی تھوں سوکھی گزری جائے۔ اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او پوٹھا شیر مین جیڑا تساں آکھی سکنے جی محلہ، اس نی روڈ پر موجود ہاں۔ بیک سائیڈ پر تساں نظر آئی ہوسی جی روایت۔ روایت اتھا انہاں نا اک ہے جی ٹینٹ سروس، اتھا تساں کوئی شادی نا کوئی دینا جی سدا شدا، اتھا تساں دے سکنے، دیگاں شیگاں اتھا پکانے۔ باقی اس روڈ پر جساں جی جیڑا گاؤں ہے نا، اس روڈ پر او تساں کی چیک کراساں۔ جی ماڑے دوستو، تساں چیک کیتا جی، ہن پوٹھے نا مین جا گراں ہے سی، پرانا گراں ہے سی، او چیک کیتا۔ یقیناً تساں اے فوٹیج جیڑی انجوائے کیتی ہوسی، اساں پوری روڈا پر آئے ہاں جی، اساں کی توڑ کھڑیا جی ڈیماں نے ایریا تک، جتھے تک ڈیم اچھنا۔ تے اے جی اس فوٹیج تساں تکے، اسی چ تساں نویں گھر وی تکے اور پرانے وی تکے، دیسی وی تکیا، تے ولایتی ماحول تکیا، کچھ ایریا تساں حالی وی تکیا، اتھا ذرا آہستہ آہستہ بلڈ ہوسی ہے۔ تے ماحول بنسی ہے۔ اور اساں کی اتھا اچھی تے پتہ لگا جی پوٹھے شیر ہی تے بڑے ڈیرے شیرے بھی ہے، کافی اساں اتھا ڈیرے بھی تکے۔ ذرا گپ شپ نہیں ہوئی، او ویڈیو اک الگ بننی سی۔ اساں جیڑا رکھیا نا، او محلے آلا سسٹم رکھیا سی، تساں چیک کریا جی محلہ۔ تے باقی ہن اساں تکنے آں کوئی شہر شہر بھی لبھی جاؤ، ادھر بھی جلاں۔ تے باقی اساں رہ گیا جی پوٹھا یا بنگش۔ اساں اوور آل جیڑی ویڈیو بنائی رہے ہیں، او پوٹھے نی بنائی رہے ہیں، صرف پوٹھا شیر نی نہ بنائی۔ ہن جلساں جی تساں کی چیک کراساں جی پوٹھا بنگش۔ جی ماڑے دوستو، تساں ویڈیو چیک کری تے آئی گئے جی پوٹھا بنگش نی۔ میں اس پھلے چیک کری رہیا ساں جی، اے پھل می بڑا سوہنا لگا سا، اس ڈوڈا تکو، ڈوڈے وچ پھل آئے۔ اے تکو جی پوٹھا بنگش وی جے پھل وی پائے جانے۔ ظاہر اساں پوٹھا بنگش آیا جا ایریا آیا نا جی زیادہ، اور ڈیم نے کنارے ظاہر ہے پھر نویں سو نویں اتھا بوٹی ہوسی، نویں سو نواں پھل ہوسی ہے۔ ماشاءاللہ اج اساں ویڈیو چیک کیتی جی، پوٹھے چیک کیتی، یقیناً اساں انجوائے کیتی ہوسی ہے۔ اتھا اساں کی اچھی نا بڑا ہی سوہنا لگا جی، بڑا ہی اچھا لگا۔ اس نیاں گلیاں اساں جیہڑے پھرے ہاں، تے سوڑیاں گلیاں سن، ظاہر ہے پرانا محلہ ہے، پرانا گراں سی، ظاہر ہے جیہڑا اس طرح سسٹم رکھیا گیا سی، پرانے دور نے طرز پر رکھیا گیا سی۔ تے ہن جیہڑیاں نویں کوٹھیاں اتھا بنیاں، نواں شہر جیہڑا آباد ہوئی گیا، اتھا اساں جیہڑا سسٹم چیک کیتا جی، اتھا کافی کھلا سسٹم سی، پر ہے کہ پرانے محلے جیہڑا ہے سی نا سسٹم، او تھوڑا سوڑا سی ہے۔ تے باقی ہن تساں کی اجازت، دعا نال کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔